40۔ 130۔ 100۔ 75۔ ہاں، اے تکو۔ اتنی زیادہ کنکریٹ جیڑی ہے، او اس جگہ پر پیسی۔ اسے طرح نور اے تکو کنٹینیو جائی رہیا ہے، پورا بیم ہے نا جیڑا، اے تکو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال موجود ہاں رٹھوا ہریام برج پر، اور اے تساں ماڑا سیکنڈ ولاگ تکی رہے ہو۔ نارمل روٹین نا جڑا ولاگ سی نا، اسا تکیا سی، تساں کی کیبلاں نی جناب اپڈیٹ دتی سی۔ اور اس ویلے جناب تساں کی جڑا رستے نا کم ہوئی رہیا نا، روڈ نا کم جڑا سٹارٹ ہے، اس نے اپر لیولنگ لیئر پائی رہے، اس نی کمپلیٹ اپڈیٹ دیساں۔ تے اچھو سٹارٹ کرنے اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی ویورز، ویلکم آخنا تساں کی ٹاپ اپر۔ اور جس طرح کہ تساں تکیا سی نا کہ جوائنٹس ہن جڑے، او بھی مکمل کرن لگے نے۔ اور اے جڑا ایریا تساں تکن لگے ہوئے ہو نا، اے سارا ایریا رہنا ہے۔ اجے اس سائیڈ اپر لیولنگ لیئر جڑا ہے نا، او بننی ہے۔ تے اے میں تساں کی دسنا اس جگہ اپروں۔ اے پوری لائن تکنے پیو، اس نے وچ نشان لائے نے، اے کتنی ہائٹ وچ اس جگہ پر کنکریٹ پیسی۔ 125۔ 95۔ 40۔ 130۔ 100۔ 50۔ 125۔ 120۔ 75۔ جی جناب، تساں سارے نی پیمائش سنتی ہے۔ دیکھو، ہن اس نا اگر میں اندازہ کراں، اے تکو۔ اتنی زیادہ کنکریٹ جیہڑی ہے او اس جگہ پر پیسی۔ اور اتھوں تساں کی پتہ کہ تریاں سائیڈاں پر نشان ہن۔ اس سائیڈ اپر دیوار نا ادھروں وی نشان ہے، اس سائیڈ اپر وی مڈل اچ، اور ادھروں اس جگہ پر، ٹھیک ہے۔ اے ترے جگہ جیہڑیاں نا، اے اسے طرح نور اے تکو کنٹینیو جائی رہیا ہے۔ اے پورا بیم ہے نا جیہڑا، اے تکو۔ اس سائیڈ اپروں اس نے نال، اس سائیڈ اپروں اس نے نال۔ اے پورا بیم جیہڑا نا، اس جوائنٹ کو لے کے اس جوائنٹ تک اے سارا کنکریٹ ہوسی۔ اور اس نی ہائٹ جیہڑی ہے، او تساں کی دسی ہے، مختلف جگہاں اپروں نا مختلف ہے، ادھر تک ہن۔ اس جگہ پر اینڈ ہوسی، ٹھیک ہے۔ اس تو اگے اگر تساں کی دساں نا، تے اے پورا بیم ہی رہنا پیا، ٹھیک ہے۔ اس تو اگے دوسرا بیم، تیسرا، تقریباً چار بیم ہن جیہڑے او دروازے تک ہن۔ پھر اے پوری لائن جیہڑی ہے نا، اے کلیئر ہوئی جاسی۔ باقی تساں کی کل تساں کی اپڈیٹ دتی سی، جیہڑا ماڑا تساں سپیشل ولاگ تکیا سی، او جیہڑے جتنے وی جوڑ ہن نا، انہاں سارے پٹنے سن، اے تکنے پے ہو نا۔ کیونکہ جنہاں جگہاں اپروں تے اے سائیڈ جیہڑی ہے نا، بالکل مکمل ہوئی ہوئی ہے، انہاں سائیڈاں اپروں اس کی بالکل ختم کری چھوڑیا۔ لیکن جس جگہ پر اجے اے رہنا نا، اس سائیڈ اپروں اے اجے بنتے ہوئے، ٹھیک ہے۔ اے ساری صورتحال تساں تکی ہے۔ اے جیہڑا اس نی لیولنگ کس طرح کرنے، اے ساری صورتحال تساں دس کے مڑ کے اے تکنے پے جیہڑی سائیڈ اپر جیہڑیاں انہاں نیاں لائناں نا، او اے نشان۔ ادھروں بیلنسنگ جیہڑی ہے نا، او اس طرح ہونی ہے۔ باقی اے تساں کی پتہ نا، بارشیں نے پانیاں واسطے پائپ وغیرہ جیہڑے رکھے ہونے نا، او اس جگہ پر، ٹھیک ہے۔ اے پانی یعنی جیہڑا نکلنا نا، او اس جگہ پر ہے۔ اے تکو اس جگہ پر وی ہے۔ اے اج نی اپڈیٹ ہے جناب، جیہڑا رستے نی، یعنی کہ جیہڑا روڈز نا کم ہوئی رہیا نا، اس نی اپڈیٹ جیہڑی ہے نا، او تساں نال شیئر کیتی ہے، کس طرح اس حصے کی وی اجے تیار کرسن۔ اور باقی ہن اچھو، جیہڑا تساں کی اگلا بیم دسنے آں نا، اس نے وچ جناب اس ویلے سریے نا کم جیہڑا او کنٹینیو ہے، کیونکہ اس نے بیس وچ جالا وی بننا ہے۔ تکو جالے نی فرسٹ لیئر جیہڑی ہے نا، او بننا سٹارٹ ہوئی گئی ہے۔ فی الحال اجے ادھروں جیہڑے سٹریٹس نا، او لائے نے، اور مڑی کے اس طرح کراس وی لاسن، ٹھیک ہے۔ جس طرح ادھر کراس لگیا نا، کہ او پارلا لگیا، اس طرح اس پورے نے اندر اس طرح کراس لاسن۔ اے تکو۔ جس طرح اس سائیڈ نا کم ہوسی، تساں اگے وی تکیا نا، جیہڑی اے پوری سائیڈ جیہڑی ہے نا، اے ایکسٹرا ادھروں چھوڑنے جانے، تاکہ جس لے اس نا کم ہوسی نا، تو اس لے اس نے وچ آئی جاسن۔ اے وی پورا مکمل بیم ہے۔ اس سائیڈ تکن لگے تساں، اتھے جوائنٹ ہے اس نا، اور اس جوائنٹ تو لے کے تے مڑی اے تکن لگے ہو، جیہڑا اگلا جوائنٹ ہے نا، ایتھے تک۔ اے جیہڑا وچ تساں نظر آئی رہیا نا، اے سب تو پہلے اتھے اے ٹرائل بیس اپر سب تو پہلے جیہڑی کنکریٹ کیتی سی نا، او اے آلی کیتی سی۔ اس نے اپر وی اجے اس نے اپر مزید وی کنکریٹ ہوسی، اے تکن لگے ہو۔ اس نے اپر وی نشان لگے آ اور اس جگہ اپر وی نشان لگے آ۔ باقی اس سائیڈ نا جیہڑا جالا نا، اے تقریباً مکمل ہوئی گیا وا تکو۔ اور اج جیہڑا وے، اے سارا فائنل کرسن، ٹھیک ہے۔ اے جتنا حصہ تساں رہی گیا نا نظر اچھنا پیا، اے مکمل کری کے مڑی کے اس نے اپر پھر کنکریٹ ہوسی اور اک بیم جیہڑا نا، اے پورا اج انہاں فائنل کرنا وے۔ اے تکو۔ اس کی میں سارا پروسیس دسیا ہوا ہے، کنکریٹ تو پہلے کس طرح اس نے پر ورک ہوئی رہیا ہوا ہے اور جیہڑا روڈز نا کم جیہڑا کرن لگے ن، او کتنی اس نے چ محنت ہے، سارا اس نا لیول کڈنے ن، مڑی کے نشان لانے ن، مڑی کے اس تو بعد جناب، جتھے زیادہ ضرورت ہے نا، اتھے تھلے سریے نا جالا بننے ن اور سریے نا جالا بنی کے مڑی کے اوپر جناب اس نے کنکریٹ ہونی ہے۔ اور ایہہ سیم جیہڑا ہے نا، اس پورے جیہڑا پرانا بنتے ہے جتنا وی حصہ ہے نا، اس سارے نے اوپر سیم ایہہ ورک ہوسی۔ اور اج جس طرح کہ تساں دسیا، اس جوائنٹ تو لئی کے تے اس جوائنٹ تک جیڑا نا، اے نا اج مکمل کرنا، یعنی کہ کنکریٹ پروسیس کرنا اس نے اندر۔ السلام علیکم، کیسے ہیں؟ صحت کیسی ہے؟ الحمدللہ۔ اکبر بھائی بھی آئی گئے، اے بھی جناب فنشنگ کرنے نال۔ سامنے گل خان بھائی بھی سامنے تساں نظر آئی رہے۔ تے ہن انتظار کرنے آں کہ جیسے ہی اس نی فائنل لک بنسی نا، جس لے سریا مکمل ہوئی گیا، او تساں کی دساں۔ تے پھر اس تو بعد انشاءاللہ اس نے اندر کنکریٹ پروسیس انشاءاللہ تساں کی دساں۔ ہن جسٹ ویٹ کرنے آں کہ اے سارا حصہ فائنل ہوئے۔ اے تساں ماڑا سپیشل جناب ولاگ تکن لگے ہوئے ہو اور ساری اپڈیٹ اس نے میں تساں نی شیئر کیتی ہے کہ اس تو بعد جیڑا نیکسٹ جیڑا بیم ہے نا، او بھی تیار ہے۔ فائنلی جناب، جالا جیڑا نا، او مکمل ہوئی گیا وے۔ اے تکنے پئے ہو۔ ہن اس نے وچ جیڑا نا بیس اس ہے کہ تساں پتہ نا گٹیاں دینے نے، اے تکو، تاکہ کنکریٹ جیڑی ہے نا، او بیس والی سائیڈ پر بھی جاوے اور سریا جیڑا نا اس نے پھر درمیان وچ رہوے۔ اے تکو۔ جیڑی تلے دیسے نا، اس کو نال لا کے بننی ہے۔ اے تساں تکن لگے ہن کمپریسر جیڑا نا، او لئی کے جائی رہے نے اس جگہ پر۔ جس لے سریا بالکل فائنل ہوئی جاسی نا، پھر اس نے نال ہوا مارسن، ٹھیک ہے، اس کی سٹارٹ کرسن، ہوا ماری کے بالکل جگہ جیڑی ہے نا بنوں صاف ہوئی جاسی، پھر اس تو اوپر جیڑا نا کیمیکل جیڑا نا او پاسن۔ ہن اپنی جگہ پر لئی آندا ہے۔ ہن اسی سٹارٹ کرسن، پائپ جیڑا نا اس کی سدھا کرن لگے تاکہ ول یار اندروں جیڑا نا نکلی جان، اس نے پائپ بالکل سٹریٹ ہوئی جائے، کیونکہ بڑی پریشر نی ہوا ہونی ہے نا۔ اس تو پہلے نا، یہ والا گند سی جھنڈا وچ کر چھوڑا، ٹھیک ہے؟ اتنا ہی ریت تے سی، سر، اوپر وہی موڑ کر کے، یہی مار کر کے ادھر جانا ہے۔ جس لے بھی کنکریٹ ہونی ہے نا، یہ پروسیس ہونا ہے، اور اس نا مقصد ہونا صفائی۔ صفائی ہوئی جاسی، پھر اس نے اندر تکن لگے کچرا شچرا جتنا بھی ہے نا وچوں سارا صاف کرن لگے، اور اس تو بعد صاف کری کے پھر کیمیکل پاسن، کیمیکل تو بعد پھر اس نے اوپر کنکریٹ ہوسی فائنل۔ بہت زیادہ انتظار تو بعد جناب کنکریٹ مکسچر آئی گیا ہوا ہے۔ اساں اندر تکن لگے ہوساں، جس طرح قسم تک اسی نے بلور وغیرہ ماری چھوڑیا سی اور مڑی کیا ہے اس نے پورے نے اندر تکن لگے ہو کیمیکل بھی لائی چھوڑیا نے۔ اور ادھر کیمیکل جڑا نا، اے تکو ہاں۔ اور فائنلی جناب کنکریٹ سٹارٹ ہوئی گئی ہے۔ اے سی اج نا سپیشل ولاگ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی، تساں کی کمپلیٹ اپڈیٹ دتی ہے کہ کس جگہ پر کنکریٹ پروسیس ہوئی رہیا ہے، لیولنگ لیئر پائی رہے اور کنکریٹ پلانٹ نا ویو بھی تساں تکیا ہوا ہے اور سٹارٹنگ تو لے کے اینڈنگ تک سارا پروسیس تساں کی دسیا ہوا ہے۔ تو ہن میکی اجازت دیو، انشاءاللہ نیکسٹ ولاگ دوبارہ ملاقات ہوسی۔ اپنی دعاواں چ میکی لازمی یاد رکھے۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ اللہ سوہنے نے حوالے۔